اهم خبر آهي ڪراچي کان هاڻي اينٽي ڪرپشن اسٽيبلشمينٽ ڊپارٽمينٽ جا جعلي ليٽر جاري نه ٿي سگهندا. سنڌ جي اينٽي ڪرپشن کاتي آفيسن ۾ سرڪاري ليٽرز کي آر ڪيو ڪوڊ سان ڳنڍي ڇڏيو آهي. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون هاڻي اينٽي ڪرپشن اسٽيبلشمينٽ ڊپارٽمينٽ جا جعلي ليٽر جاري نه ٿي سگهندا. سنڌ جي اينٽي ڪرپشن کاتي آفيسن ۾ سرڪاري ليٽرز کي ڪيو آر ڪوڊ سان ڳنڍي ڇڏيو آهي. سينٽرلائيز سسٽم تحت سڄي سنڌ جي آفيسن مان جاري ڪيل خطن جي تصديق به ڪري سگهجي ٿي. ماضي ۾ سرڪاري آفيسرن کي جعلي اينٽي ڪرپشن جي خطن ذريعي بليڪ ميل ڪرڻ جون شڪايتون ٿي چڪيون آهن. اينٽي ڪرپشن کاتي هڪ ويب پورٽل ٺاهيو آهي جنهن جو domain address A C E S dot G O S dot P K آهي. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون هاڻي اينٽي ڪرپشن اسٽيبلشمينٽ ڊپارٽمينٽ جا جعلي ليٽرز جاري نه ٿي سگهندا. انهي حوالي سان تفصيل معلوم ڪنداسين ڪراچي مان آواز نيوز رپورٽر شهزاد جلباڻي کان. جي شهزاد. جي بلڪل هاڻي اينٽي ڪرپشن اسٽيبلشمينٽ ڊپارٽمينٽ جا جيڪي جعلي ليٽر هيا منظر عام تي ايندا هيا سوشل ميڊيا تي پڻ ايندا هيا ۽ آفيسرن کي موڪليا ويندا هيا اهي هاڻي جاري نه ٿي سگهندا. سنڌ جي اينٽي ڪرپشن کاتي آفيسن ۾ سرڪاري ليٽرن کي ڪيو آرڊر ڪوڊ سان ڳنڍي ڇڏيو آهي ته جيئن ان جي تصديق ٿي سگهي ۽ سينٽرلائيز سسٽم تحت سڄي سنڌ جي آفيسن مان جاري ڪيل خطن جي تصديق ڪري سگهجي ٿي. ماضي ۾ سرڪاري آفيسرن کي جعلي اينٽي ڪرپشن جي خطن جي ذريعي بليڪ ميل ڪرڻ جون شڪايتون پڻ ٿيون هيون. ان کان علاوه سوشل ميڊيا تي پڻ اهڙي طرح جا ايڊيٽنگ ڪيل جيڪي ليٽر هوندا هيا آفيسرن خلاف ۽ انهن کي تنگ ڪرڻ ۽ بليڪ ميل ڪرڻ لاء جيڪي اهي ليٽر ٺاهي سوشل ميڊيا تي پڻ وائرل ڪيا ويندا هيا يا انهن کي ڊائريڪٽ سينڊ ڪيا ويندا هيا ته انهن کي بند ڪرڻ لاء انهن کي روڪڻ لاء اينٽي ڪرپشن اسٽيبلشمينٽ پاران اهو قدم کنيو ويو آهي. اينٽي ڪرپشن کاتي هڪ ويب پورٽل پڻ ٺاهيو آهي جنهن جو ڊومين ايڊريس پڻ ظاهر ڪيو ويو آهي اي سي اي S G O S dot P K جي نالي سان معنيٰ اهو هڪ پورٽل آهي جنهن تي اهو ڪو به ليٽر ڪنهن کي اگر ويب سائيٽ تي يا ڪنهن آفيسر کي موڪليو وڃي ٿو ته ان جي فوري تصديق هن تان جيڪو پورٽل تي وڃي ان جي ڪري سگهجي ٿي ڪيو آر ڪوڊ ان جو يوز ڪري سگهجي ٿو اتي ان ۾ اها خبر پئجي سگهندي ته اهو آرڊر جيڪو آهي کاتي وڏي مهرباني شهزاد اپڊيٽ ڪرڻ لاء.